بلوچستان وومن ٹی وی لا ہلتین یودکھن جماعت لا ن٘ی جونو سلامی پلٹن پو قبول سونگشک۔ غدیامہ یودپی جماعت سی ن٘ئی پروگرام کُن لا ہلتین دوک۔ ن٘ی تخس نرگلو کھن ن٘ی تنگ سی برمت ن٘ئی پروگرام کُن لا ہلتین چی تک سمزونگ ن٘ئی لا تھون چُوکون دوگید۔ دِرِنگ قربانی عیدی لوکسی نُو یدانگ لا فرِن چِگی پروگرامی نُو بلٹن لا کھورونگ سی یود۔ غدیامہ یود یدانگ لا لیخمو شسُک۔ رِنگوس چن کُن چوقپو دُون یدانگ لا عید مبارک زیرید ایڈوانس۔ دوبن یدانگ لا بیا یودپی جو یو اِن کہ قربانی عیدی جق لا ن٘دانگ سی فیوک کُن قربان نہ بید، اما صفائی خیال پو منگسے یقپا مید۔ ن٘دانگ سی فیوک کُن ردبسے نہ یودپی یا ٹروق ٹروق چِگنگ گنگمہ کھیرے گلی کوچونگ فنگسے تنگید۔ دو سی چِک گوید کہ عید پو بیُونگسے سہ جقمہ کھئِک ن٘دانگ لا یا ٹروق ٹروق چِگنگ کُنی رولتری تری اونگسے ن٘دانگ لا لم لا لم درول پونگ لا درولبا کھوانگ سنگ ینما مید۔ دو پژے یدانگ لا بیا یودپی جو اِن ن٘تی شزدے قربانی فیوک کُن قربان بیاسپی لزا لا ن٘تی ننگ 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 لا یا ویسٹ مینجمنٹ پی کچرا کھیبا لا سوزوکی اونگید۔ دونگ لا زیرے نہ چِگنگ کُن دینگ تنگسے فنگسے تنگما یودپی فرالوک پیس نہ یتی شزدے مید نہ صفائی خیال مہ یقپی رولتری ن٘دانگ لا ند سنگ موتپو برانگسید۔ ن٘ی سیرے سی فرِن پو ن٘تی رِنگوس چن کُن لا جواب یا یودپو۔ دوسے ن٘دانگ لا تھونگون یود کہ ملسا ملسی کھہ چوک چوک کُنی کھہ قربانی فیوک کُن ن٘تی یا رینموشے سگیت پونگ سی یا کھیونگسے یود جگہ جگی کھہ بانگ نہ ربق نہ نور کُن کھیونگسے ن٘تی می ہرمق ہرمو دمسے قربانی عیدی فری فیوک کُن لینما لا ملسا ملسی کھہ رُوبسے تھونگید۔ تو فیوک ژونگ کھن کُن لا بیا یودپی جو یو اِن یتی شزدے یدانگ سی دیبی رِن پو مناسب چی یوق۔ رِن پو یدانگ سی خنم لا تھوکپی حساب چی بیاسے رِن زیربا نہ شارگو تارگو غریب غربا کُنی سنگ لق تھون گوا مید۔ ژام پو کُنی ننگ کُنی نُو فروفرا بلبِس کُنی سنِنگ کُنی نُو حسرت دوگید کہ کاش ن٘ا لا سہ یا قربانی فیوک پو لینے قربانی بیا ینگ نہ ژامژے ن٘ا لا تھدکھر گنگوے گیکپا زیرے کھونگ سنِنگ کُنی حسرت دوگید۔ اما یدانگ سی رِن پو خنم لا تھوکپی حساب پو بیاسے زیربا نہ دے شارگو تارگو غریب غربا کُنی لق تھون گوا مید۔ دو فری یدانگ سی یدانگ لا بیا یودپی جو یو اِن، یدانگ یتی مناسب قیمت چی یقسے دی فیوک کُن مِنما یودپی فرالوک بیوس، دو سونگ نہ ن٘تی بلتستانی شربت چِک تو لا قربانی بیا یودپی لق تھون سنگ گوید۔ تا یدانگ سی ہسکی عیدی جق لا یا رِن پو فید بیاسے مِنفی فائدہ مید۔ یا یدانگ سی یتی ڈرونگ کُنی نُو لزوقسے کھیدے سونگفی فنکھے مید۔ دو پژے مناسب قیمت چی یق نہ یدانگ لا جقمہ ن٘یس سومی ناژونگ یتی قربانی فیوک کُن گیوربو سنگ گیورید، ن٘تی لق تھون مید کھن کُن لا لق تھون سنگ گوید، دے بنا کھون٘ی فروفرونگ لا سہ تھدکھر گنگو گوید۔ عیدی دی تھدکھر گنگوے نُو شارگو تارگو غریب غربا کُن سہ ن٘دانگ لا شامل بیا رگوسپی اِن، شامل بیاس نارے نہ ن٘دانگ بیاسپو یودپی قربانی دے ہلژخمہ ذاتی کھوری درگاہی نُو قبول سنگ بیا اِن۔ تو خسُومی ریسی کھہ یدانگ لا فرِن چِک یود، ن٘یا سی ینگ سہ عیدی پروگرام کُن دیکھہ یدانگ لا تھون چُکپا یودپی فرالوک بین یودپی اِن۔ قربانی فیوک پو ردبفی لزا لا حصہ خسُوم بید، چِک پو شارگو تارگو لا، چِک پو سن٘یان دُون فیوق پھڑی لا، چِک پو ن٘تی ننگمی لا۔ ن٘دانگ سی چی بید کہ گیون٘ا نالتو ٹرودپا می رگوسپی چِگنگ گنگمہ شاپر کُنی تنگسے لوقسو بیاس یغید دیو شارگونگ فری اِن زیرید۔ یو یدانگ سی لیخمو شونگ، سن٘یان دُون فیوق پھڑی لا چھون چی کلید، یو یتی فریج کُنی یقسے نہ لزا رے رے یدانگ ستون فیوک بیاسپو ژوخ بیاسے یدانگ سی بجیسید۔ دو پژے یدانگ سی فرالوک بیوس، شارگو تارگونگ لا سہ شیر رگوسپا یودپی اِن، شارگو تارگونگ سہ یا جق لا قربان بیاسید زیرے، عیدی قربانی بیاسید زیرے ننگ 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 لا ن٘تی ننگ کُنی نُو اون٘ید، لیخمو ریشے بوٹی رے رے سنگ یا شارگو تارگونگ لا یہ شونگ نُو شامل بیاسے مِنما یودپی فرالوک بیاس نارے نہ، ینگ بیاسپو یودپی قربانیو نہ دے ثواب پو ژامژے اجر چی ینگ لا یود زیربا یودپو، ہلژخمہ ذات لا ن٘وزِن یود، ہلژخمہ ذاتی سی یری قربانیو، قربانی یا گوا یودپی سبب لدنمی اِن، دے بنا یدانگ لا دیبی اجر پو دے ہلژخمہ ذاتی سی مِنمی اِن۔ یا فرِن خسُوم پو یتی فری کھور اونگس یودپی اِن، غدیامہ یود یدانگ لا لیخمو شیسُک، ن٘ا لا اجازت شزدے بیوس، یجو خدا۔